السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کلیں چاروکاں، ما شمئے دیما استاد ملا راشد ءَ بناں۔ ما شمئے دیما دگہ دو نوکیں گپ آرتا، تلمل و ساچ۔ نوکیں دوچاں من شمئے واسطہ آرتگا۔ ایشی نام انت تلمل و ساچ۔ اے نال انت۔ اے ٹک انت۔ اے بغیر کانٹک والا تلمل و ساچ انت۔ دومی اے ہم تلمل و ساچ انت، بلے ایشیا کانٹک مان۔ اے بھی تلمل و ساچ انت۔ اے نال انت۔ اے ٹک انت۔ اے تلمل و ساچ ٹک انت اور ایشارا کانٹک مان۔ اے باز وشیں زبردستیں دوچے شمئے واسطہ ما آورتگ و ساڑی کتا۔ تلمل و ساچ، بیال مکنے، استاد ملا راشدی دکانا۔ تلمل و ساچ۔